السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مارکا بس سویرے سویرے اٹھے کھڑے ہیں تے ولاگ سٹارٹ کیتی کھڑے ہیں۔ کھڑے ساکوں سردی، میں کیوں نہ شال وپیڑ گھنوں۔ شال کوں ویڑھیندے ہیں تے اساں آکھیا اڄ کیوں نہ، اڄ سکول دی چھٹی تے اڄ کیوں نہ مسجد ونڄوں۔ بھیا مسجد دی تیاری کریندے ہوئے اساں ٻاہروں توں ٹر پیوں۔ جا ٻاہروں میں نکتاں در دے ٻاہروں تے سئیں کوں آکھیں ݙو احمد خان کھڑا۔ اے ایویں سئیں کوں ویڑھا چھوڑیا کھڑا، میں کہا جی لڳی کھڑی ہے سردی کیا؟ آہدے ہا سردی ہے۔ میں کہا چلو ٹھیک ہے، تیکوں سردی لڳدی ہے۔ آہدے ہا میں بندہ کائنی کیا؟ میں کہا چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ولا سئیں کوں ایویں تھوڑا بہت بٹا لیسے۔ ولا سئیں کوں آکھی کھڑا منہ خراب۔ میں کہا کیا ایں ناشتہ کائنی ݙتا کیا؟ آ میں تیکوں ڄل تیکوں میں ناشتہ ڄل کرواں۔ آہدے کائنا کائنا، ونڄ ونڄ، سویر نال دماغ خراب نہ کر۔ میں کہا چلو ٹھیک ہے، ٹھیک ہے، کھڑا رہ۔ ولا سئیں کوں ایں گزریا کہ میں کھڑایوسے، کھڑاوݨ دے بعد ولا میں سئیں کوں آکھاں ٹر پیا مسجد دو۔ تے سکول والی ڳلی میں ٹپے، سکول ہا بند، میں کہا کیوں نہ سکول دا دیدار کیتی ونڄوں۔ ݙیکھو جندرا لڳا کھڑے تے ولا سئیں اساں ٹر پئے اڳوں تے ایویں روڈ تے جا آیا تے احمد خان کھڑا۔ اے ݙیکھو منہ ہی کنا دھوتی تے میں کہا کیݙے ڳیا ہویا؟ آہدے ناشتہ کرݨ۔ میں کہا چلو ٹھیک ہے، اینکوں ملے ہیں، دعا سلام کیتی تے آہدے ڄل تے ناشتہ کرݨ۔ میں کہا نہ آ تیکوں میں ناشتہ کرواں۔ آہدے کیا ہی سویر مردار نال کیمرہ کھولی ودی۔ آہدے اچھا چلو ٹھیک ہے۔ ولا اوندے بعد پہنچ ڳیا مسجد، ٻال پڑھدے ٻیٹھے ہن، سئیں کوں سارے، میں اتھاں پہنچ ڳیا تے ایݙوں اسامہ خان وی کھڑا تے مسجد پہنچ تے ایݙوں سارے دوست ٻیٹھے ہن، سارے قرآن مجید پڑھدے ٻیٹھے ہن، ایݙوں آصف خان وی ٻیٹھا، سارے ٻیٹھے ہن۔ ایویں ڳئے تے قرآن مجید چا تے ٻیٹھے ہیں، اللہ دا ناں کیتے سے، آصف آکھے ساݙی ویڈیو بݨا، میں کہا چلو ٹھیک ہے۔ گھنٹے بعد میں کراں چھٹی تے اسامہ آیا کھڑا ٻاہروں، اسامہ سئیں کوں کھاندا کھڑا چاول، میکوں آ تیکوں میں چاول کھواں، میں کہا نہ نہ میں کائنی کھاندا۔ ولا سئیں کوں کہیں سلام ماری، ضروری تاکہ چاول کھا۔ میں کہا چلو ٹھیک ہے، میں تیرے کٹھے چکھ گھناں، ٻئے نہ منگوا۔ ولا سئیں کوں ہیندے کٹھے میں تھوڑے بہتے چاول ٹیسٹ کیتے، چاول ہاں ریاضو دے میں سئیں کوں چھوڑݨا تے کائنا، ولا کھادے سے۔ ایݙوں صلاح وی اسامہ ماری کھڑا، میں کہا چلو ٹھیک ہے، کھاندے ہیں۔